اے تکو جی، اساں آئے آں اج ادھر پرانے گوڑے آلی سائیڈ پر۔ تکو اتھے نا نظارہ۔ اے سامنے جناب میرپور ہے۔ دیکھو جی، کتنا خوبصورت منظر ہے۔ اے راتی بارش ہوئی ہے تے اتنا سوہنا جیہڑا نا اے نظارے بنتے ن۔ تکو اے ایریا کیہڑا کشمیر تو گھٹ ہے۔ اج تساں کی دربار دساں، قبر جیہڑی 9 گز ہے۔ اے اتھوں کھلی تے نظارہ کرو جی، اے سامنے پل بنتے سی، جیہڑا اجے تک تیار نہیں ہویا۔ اے تکو جی، اے سامنے چکسواری، ڈڈیال۔ اے اپر کھاڑک بوتھی۔ اے نظارہ کرو جی پرندیاں نا۔ پرندے جائی رہے ہیں واپس اپنے گھر۔ اے تے قبر تساں کی دسنی آں، 9 گز۔ اے تکو جی قبر۔ اے دیکھو جی، اے قبر ہے 9 گز۔ تے اے ہر سالو سال تکو پانیے وچ ہونی ہے، مگر جس ٹائم نکلنی ہے اس ٹائم باقی پورا قبرستان تکو، اے پورا قبرستان فارغ ہویا، مگر اے قبر پھر اس طرح رہنی ہے، صاف ستھری۔ اے باقی اگے پچھے ساریاں قبراں۔ اے اتھے پرانا گراں ہونا سی، گڑا شریف۔ اے اتھے سامنے پار ٹکیاں نا گراں ہے، تے اے سامنے ٹکیاں نی دربار ہے۔ آ جی، اے تکو جی قبراں۔ تے ہن اساں جلنے آں، تساں کی پرانا چھپڑی بازار وی دسنے آں، تے نالے مسجد جیہڑی اہل حدیث آلیاں نی ہے، او وی تساں کی دسنے آں۔ باقی تساں کی اتھے نے جیہڑے گراں شراں پٹے چوٹے وے، او وی تساں کی انہاں نیاں کوئی نشانیاں وغیرہ دسنے آں۔ تے اے جیہڑیاں نا قبراں ختم ہوئی گئیاں۔ اے اک قبر بچی ہے۔ اے دیکھو جی، اے۔ ویڈیو تے نہ بنانا۔ او پہلاں۔ او جاؤ نہ جا، میں نہ جانا۔ اے تکو جی، اے اساں ہن چھپڑی بازار بڑی آئے آں۔ تے ہن جناب تساں کی دسنے آں، اے چھپڑی بازار نیاں دکاناں سن۔ تے اس تو بعد تساں کی منار دسنے آں۔ اے تکو جی، اے مسجد پرانی اہل حدیث آلیاں نی۔ اے پانیاں نی وجہ نال جیڑا نا اے نال ہی اتھے پورا گراں ہونا سی جڑولاں نا۔ اے سامنے چھپڑی بازار ہونا سی، تے اے بڑا مینار مسجد نا۔ تے اج ہن تساں کی مینارے نے کولوں اے جناب قبرستان نا کرو وزٹ۔ جیویں ٹرالے دا تکی تے تو کاک پاسے تکی تے۔ میں بنانا تے تو اگے ہو نا۔ اے مسجد نال ہی بنایا سی نے چھپر۔ سمجھی کنو اے مڈ ہاؤس تے نا اس کی آنے، اے تے بنتے ہیں جناب الا بلاکاں نا۔ اے بنایا سی انہاں مال ڈنگر رکھنے واسطے۔ اے تکو جی، مینار نی تعمیر دوبارہ شروع کیتی ہے نے، تاکہ اے جناب پکی ایک یادگار ٹکی رہے اتھے نی۔ ہن تو چھٹی کری آئے ہو؟ اے تکو جی، اے میرا گراں، میرا سکول۔ صحیح گل ہے۔ اے روڈ جانی سی چھپڑی بازار۔ تے اے اتھا پرانا مڑیاں نا سکول سی۔ مڑیاں نے سکول تو مراد کہ ساڑا اپنا سکول یہ سی، جتھے اساں پڑھنے ساں۔ ہن اے گراؤنڈ بنتے آ۔ اے تکو بڑے لوگ اتھے اچھنے وزٹ کرنے واسطے۔ چلو ڈنگ ٹپی گیا نا۔ او نہ جی، نہ، کیا مولوی صاحب؟ او کتھے کتھے ٹھاکنا جی، اتھے کیا؟ یہ کیا فلم بنان گیا وے؟ وہ پاسی شادی دے وچ۔ گڈ۔ اے تکو جی، اے دربار ہے سائیں سیف علی سرکار نی۔ اے تکو جی، اے کلیالا نا قبرستان تے سائیں فضل صاحب ہوراں نی دربار۔ اے تکو اتھے پہلے کتریلاں نا گراں ہونا سی، پہلا سابقہ پرانا۔ کچھ بچی گیا، کچھ سارے کوئی گئے۔ ہاں۔